دنیا ءِ کل آبادی 8 ارب ءَ سر بوتگ۔ زانگ بہ بیت کہ پاکستان ءِ کل آبادی دنیا ءِ آبادی ءِ 3 درسد انت۔ اقوام متحدہ ءِ شنگ بوتگیں رپورٹانی ردا گوشگ بیت کہ پیسرا دنیا ءِ کل آبادی 7 ارب بوتگ ءُ 8 ارب ءَ سر بوگ ءَ 12 سال لگتگ۔ اقوام متحدہ ءِ رپورٹانی ردا گوشگ بیت کہ 2030 ءَ داں دنیا ءِ آبادی ءِ کل کساس 8.5 ارب ءَ سر بوگ ءِ گمان ظاہر کنگ بوتگ۔ ہمے وڑا 2050 ءَ 9.7 ارب بیت۔ زانگ بہ بیت کہ 1950 ءَ سست ترین آبادی ءِ شرح بوتگ ءُ 2020 ءِ نسبت ءَ آبادی ءِ شرح ءِ تہا 1 درسدی ءِ گیشی بوتگ۔ گیش زانگ بہ بیت کہ آبادی ءِ نیم حصہ ایشیا ءِ تہا انت ءُ چین ءُ انڈیا درساں آبادی ءِ لحاظ ءَ دیما انت۔ ہر دو ملکانی آبادی 1.4 ارب ءَ گیش انت۔ گوشگ بیت کہ انوگیں وہد ءَ درساں مستریں آبادی ءِ ملک چین انت، بلے 2023 ءَ انڈیا درساں دیما بیت۔ زانگ بہ بیت کہ پاکستان ءِ آبادی دنیا ءِ کل آبادی ءِ تہا 3 درسد انت ءُ پاکستان ءِ تہا شرح پیدائش 3.6 درسد انت۔ وش نیوز، کراچی۔